مان ڇوڪريء کان پڇا ڪيم، ڇوڪري تون ڪير آن، ڪاڏي ٿي وڃين؟ چيائين، مون کان اها ڳالهه نه پڇا ڪر، مان ڪير آن، ڪاڏي ٿي وڃان؟ مان تنگ ٿي آن، نڪتي آن. ابو امان منهنجي شادي نه ٿا ڪرائين. مان زندگيء مون بيزار ٿي وئي آهيان، هاڻي نڪتي آهيان. جيڪو به مون سان شادي ڪندو، مان ان سان شادي ڪندم. فقير حاڪم برٽ ڳالهه ڪري پيو ته اسان جي پاڙي ۾ جلسو هو. چي رات جو دير سان موٽيم. ٻين بجي اچان پيو هيئن جو نظر ڪيان ته هڪڙي نئين نوجوان ڇوڪري آ. وڃي رهي آ، ڪپڙن جي ڳنڍ هٿ ۾ اٿس. مان جنهن سمجهيم آهي ته اسان جي علائقي جي. مان جنهن گاڏي جهليم. مان ڇوڪريء کان پڇا ڪيم، ڇوڪري تون ڪير آن، ڪاڏي ٿي وڃين؟ چيائين، مون کان اها ڳالهه نه پڇا ڪر، مان ڪير آن، ڪاڏي ٿي وڃان؟ ها ها، مان تنگ ٿي آن، نڪتي آن. ابو امان منهنجي شادي نه ٿا ڪرائين. مان زندگيء مون بيزار ٿي وئي آهيان، هاڻي نڪتي آهيان. جيڪو به مون سان شادي ڪندو، مان ان سان شادي ڪندم. الله اڪبر ڪبيرا. آخر فقير حاڪم چيو، مان ان ڇوڪريء کي چيم ته ٻڌاء تون آهين ڪير؟ ڪنهن جي ڌيء آن؟ پر هوء ڇوڪري نه پئي ڏسي. آخر جي هلندي هلندي 4 بجا ٿي ويا. ها ها، آخر جنهن ڇوڪريء کي مان ڀؤ ڏنو پوليس جو، جي نه ٻڌائيندينء ته پوليس ۾ وجهرائيندومانء، ٻڌائيندومانء. ڇوڪريء به مجبور ٿي پنهنجي پيء جو نالو ورتو. فقير حاڪم علي ڀرٽ چئي پيو ته جيئن جو هن پيء جو نالو ورتو، چي مون کان دانهون نڪري ويون، زمين پيرن هيٺون ڇڏائجي وئي. ها ها، اهو ان جو پيء منهنجو پڳ مٽ يار هو. ماکون چئين چيخان نڪري ويون. مان نياڻيء کي پيار محبت ۾ گاڏيء ۾ ويهاري وڃي جي ان جي دروازي تي پهتس. دروازو کڙڪايومانس. اچي نياڻي ڏنيمانس. چيومانس اهو ظلم ڇو ٿو ڪرين ائين نياڻي وڃي پئي. ها ها، نياڻي پرڻائي تنگ ڪئي ٿي ويچاري نياڻي. بنا مڙس جي ڪيئن گذاري؟ الله اڪبر ڪبيرا! چي ان جي پيء منهنجي ڳالهه مڃي ٽن ڏينهن جي اندر اندر ان ڇوڪريء کي پرڻائي ڇڏي، پر ايڏو صدمو ٿيس پيء کي، ايڏو ڏک ٿيو نياڻيء جو، جو ويچاري کي ٽن ڏينهن کان بعد ۾ شاديء نياڻيء جي شاديء کان بعد ۾ اٽيڪ پئجي ويس ويچارو دنيا جو جهان ڇڏيون هليو ويو. او منهنجا عزيزو! اهو ڏوهه پنهنجو آ جو نياڻيون ويهاريون ويٺائون، پوء وري جڏهن نياڻيون وڃن ٿيون پوء ٿي خبر پوي ته هاڻي ها ها نياڻي اسان جي عزت لاء وئي، پوء ٿو پتو پوي نياڻي ها ها اسان کي ها ها اسان کي ڌوڙ ڪري وئي، پوء غيرت جا جذبا، پوء جوش، پوء ولولا، او منهنجا عزيزو ان مهل ڇا ٿو ٿي وڃيو جنهن مهل نياڻيون توهان ڏسو ٿا گهرن ۾ نوجوان ٿي ويون آهن، بالغ ٿي ويون آهن، وڏڙيون ٿي ويون آهن، ڇو نه ٿا توهان هنن جي پرڻائڻ جو خيال پيدا.